باش اوسته، ای منیم آغام. ای ابا هارون، امام حسین حاقیندا بیر شئی ازبر بیلیرسن؟ بلی، سنه فدا اولوم. چوخ شئیلری ازبر بیلیرم. منه بیلدیکلریندن بعضیسینی دانیش. اطرافا باخدی، گؤرمه‌دی پیر و جاوانلاری، باخدی، مخاطب ائتدی قوم اوسته یاتانلاری. یوخ، ابا هارون. منه اوخودوغونوز کیمی اوخویون. السلام عليك يا أبا عبد الله، يا غريب الوطن، يا عزيز الزهراء. اطرافا باخدی، گؤرمه‌دی پیر و جاوانلارین. باخدی، مخاطب ائتدی قوم اوسته یاتانلارین. آغا قان ایچینده ال-آیاق چالی، بیر ساغینا باخدی، بیر سولونا باخدی. ای قانا غرق اولان شهدا، سس وئرین منه. یالقیزلاییب حسینی بلا، سس وئرین منه، سس وئرین منه. سیز کی عیالیزه منه خاطر دئدیز طلاق، اولدو ائویز یولومدا فنا، سس وئرین منه، سس وئرین منه. چوخ لشکریم وار ایدی، داغیلدی. کئچن گئجه سیز گئتمه‌دیز، ای اهل وفا، سس وئرین منه. ای ابا هارون، هر کس حسینین حاقیندا بیر شئی دئییب آغلایا و 10 نفری آغلاتسا، جنت اونلارا واجب اولار. هر کس حسین حاقیندا بیر شئی دئییب آغلایا و بئش نفری آغلاتسا، جنت اونلارا واجب اولار. هر کس حسین حاقیندا بیر شئی دئییب آغلایا و بیر نفری آغلاتسا، اونلارین ایکیسینه ده جنت واجب اولار. هر کسین یانیندا حسین خاطیرلاداراق گؤزوندن آغجاقانادین قانادی قدر یاش تؤکولسه، ثوابی وئرمک آللاهین عهده‌سینده اولار و اونون جنتسیز قالماسینا راضی اولماز. ایشیم بیتدی.